اسان ظلم ڪيو افضل شاهه اسان جي ٻنيء تي قبضو ڪري پيو هي ٿو ڪري وڙهي ٿو ٻار ٿو ڪٽي منان کي باهيون ٿو ڏي اسان کي پوک نٿو ڪرڻ ڏي وڏو پريشان ڪيو اٿئي چئي ٿو کپائي ته ۾ ماڻهو ٿا اچن ٻه ٽي چڪر هل ڪري آيو آهي ٻه چڪر رات جو ٽي چڪر ڏينهن جو سو اسان جو انصاف ٿئي بلاول ڪري. پوليس ٿي بس اچي ئي نٿي چئي هلو ته اچون ٿا ٽي چڪر چار ويا آهن ڪجهه به نٿا ڪن هو رهندو اسان سان وري تنهن کان سنتا اسان وٽ دستاويز آ رسيد آهن هر شيء آ. 40 سال ٿي ويا آهن اسان جبي ڪئي آ اسان هتي پاڻ لوڙيو آ اسان ٻار ننڍڙا جيڪي آهن هن وقت وٺي ويٺا آهيون هن جهوپڙين ۾ ته اسان کي ذليل ڪيو وڃي ٿو اهو طريقو ڪهڙو آ اسان چئون ٿا ادي فريال کي ته اسان جو حق ڪيو وڃي ۽ بلاول صاحب کي ته اسان سان ناجائزي نه ٿئي پير اهڙا آهن جو ذليل ڪري اسان کي ڪڍيو اٿن اهڙا نه ٿيندا آهن اهي دهشتگرد آهن مان ظاهر ٿي چوان انهن کي مان چوان ٿي هن وقت اسان سان ڏاڍو ظلم ڪيو آهي رات جو ويا آهيون ننڍڙا ٻچڙا وٺي سائين کڻي اسان کي ڌڪي ڪڍي ڇڏيو اٿن اهڙو طريقو آهي اهو چوٿون مهينو آهي اسان ائين ويٺا آهيون هن جهوپڙين ۾ پر ڪنهن کي احساس نه آيو آهي پنهنجو پرايو ته ڇڏ پر هي ڳوٺ جا زميندار اسان کي ائين ذليل ڪيو اٿئون جو ڪنهن سان ڪي اهڙي نه ٿي هوندي اسان چئون ٿا هن وقت ٻانهون ٻڌي اسان حق ڪيو وڃي ڀائو بلاول کي چئيس اسان سان حق ڪر اسان کي پنهنجي زمين پنهنجي موٽي ملي. منهنجي چاليهن سالن کان زمين منهنجي ورتل آهي پيرن کان هي ناجائز اڪبر شاهه جو پٽ بيگناهه آهي ڪڏهن به مان کي هنن نه چيو نه اڪبر شاهه چيو نه افضل شاهه چيو ته بابا اسان جو ڪو هن ۾ حصو پتي آهي جا ڪو اسان جو ڦڏو آهي ته تون نه وٺ زمين ته مان وٺان هنن جو ڏوهه هاڻي سائين انهن سالن کان وٺي يڪو هي مان سان وڙهندا آيا آهن هي ٻيو ٽيون سال ٿيو آهي ان کان وٺي مان سان وڙهندا آيا آهن مان سان ماريو اٿئون زمين ۾. واهي افضل شاهه ان جا پٽ ان جا گونگا ٻيا آهن سڀني مان کي ماريو هتڙي بيهوش ڪري ڦٽي ڪري ويا حضرت سائين جوهر منهنجو فصل بيٺو هو ان ۾ هاڻي مان کي نه هر ڪائڻ ٿا ڏين اهو هٿيارن سان رات جو به اچي منهنجا لوڙها پٽڻ منهنجي گهرن ۾ ٻارن ۾ اهو ڪئنڪار لڳو پيا رپيٽرن سان بندوقن سان اچي هراسمينٽ ڪري ته اٿن گهرن منجهون ابا سائين ڪو ٿاڻي ڪاڻي اسان سان هنن وڏو ظلم ڪيو آهي بابا اسان خدا واسطي ڀائو بلاول صاحب کي اسان اپيل ٿا ڪيون ادي فريال کي آصف زرداري صاحب کي ان کي بابا اسان اپيل ٿا ڪيون ته اسان جي مدد ڪئي وڃي اسان جي يا بابا هن مان جان ڇڏايو ظالمن مان اسان سان ويل ڪيو اٿئون هي دهشت گرد آهي بابا اسان سان ويل ڪيو اٿئين سائين. بلڪل سائين هي رڪارڊ اسان جو board of senior senior board of revenue ۾ هلي ٿو هلندڙ هيو جنهن جي اسان کي حتمي فيصلو ملي چڪو آهي. اهو اسان جي حق ۾ آيو آهي. افضل شاهه ۽ ان جو پٽ پوليس وارو صدام حسين عرف وڪي اسان جي ٻنيء تي صبح جو اچي چڙهي اسان جا لوڙها پٽيائون ۽ اسان کي ڌمڪيون ڏنائون هٿيار بندن سان گڏجي ان جي اسان ايف I R ڪٽائڻ جي لاء نوندرو ايس ايڇ او ڏي وياسي انهن اين سي ڪٽي ان کان پوء اسان کي ٽيم ڏنو ٻي بجي جو جنهن ۾ ايس پي صاحب اسان کي گهرايو انهن اسان کي چيو ته بابا اسان ٻنيء جو پنهنجو جائزو ڪنداسين ۽ اسان انڪوائري ڪنداسي انڪوائري جي باوجود به هنن کي ڪجهه به نه چئون هن هن وقت اسان کي ڌمڪيون اسان کي هٿيار ڏيکارڻ اسان ڏاڍو تڪليف ۾ آهيون هيء زمين سروي نمبر پنج ۾ آهي اسان جي هڪ ايڪڙ ست گهنٽا.